السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم۔ ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما ويتربص بكم الدوائر عليهم دائرة السوء والله سميع عليم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ مدینہ طیبہ ءِ شہری آبادی ءُ دیہاتی آبادی، گیابان نند، اے نفاق ءِ مستریں مرض ءُ شہریانی تہا پیدا بوت۔ بلے کش ءُ گوری گیابانیانی تہا ہم ہمے مسئلہ پیدا بوت۔ کمتر چہ آیاں، بلے پیدا بوت۔ فرمان کن کہ اگر آ دیہاتی مردم منافق بوتاں، آیاں یک علتی ءُ یک سببے ہست۔ ءُ آ علت ءُ سبب اشی کہ آ چہ شہرا، شہری داد ءُ دستوراں، چہ شہری ہیل ءُ عادتاں دوراں۔ آ یکے چار پسے رندا ایں، یکے دو ہشترے دمبا ایں، یکے یک کرتے زمینی پانگے۔ آ کجا ءُ اے مردمے کہ شپ ءُ روچ نشتہ گندی رمبے پیداگیں، رمبے روگائیں، چہ عربا پیداگیں، چہ عجما پیداگیں ءُ علم ءُ حکمت ءُ دانائی ءِ تمامیں خیالات مٹ ءُ سٹ بنت ءُ آیانی سرا ہبر ءُ حال بیت۔ ایشان باید نہ ات کہ اے آ دیہاتیانی پیما بوتیناں کہ آیانا ہچ چیز پہ سرپد بوگ ءُ پہ اشکنگ نہ رسیت۔ الأعراب أشد كفرا ونفاقا۔ آ دیہاتی ءُ گیابانی پہ کفر ءَ، پہ نفاق ءَ، آ سک سرتر انت چہ اے شہری مردماں۔ وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله۔ پرایاں اے و یک تو بگو مناسب خبرے اگر نزانت کہ اللہ ءُ اللہ رسول چی فرمان کرتا، چی کہ آیاں نشکتا، ندیستا۔ آیانا گنے خبرا صد برا بری واسطہ تعلقی کپی کہ چہ گیابان یکی کہ شہرا و صحابہ یا دیم پہ دیم بی یا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمانکی زیارت یا شرف حاصل۔ اے شما و شپ رو ہم تو پانے، شما را چی مرگا گپت؟ یعنی اے در اصل باید انت کہ دیہاتیانی و گیابانیانی یک ہیلے و عادتے ببوتے۔ اگرچہ ہست، و آ کس کہ چہ اعرابی ہم، چہ دیہاتی ہم، آ کس کہ کفر تہا یا منافقی تہا، اشد کفرا و نفاقا۔ آ وتی اے کفر و منافقی تہا چہ اے شہری نندوکیں مردمانی سکتر۔ آیانا یکی دوئی کس باور کنائینت نہ کن کہ شما وحدانیت الہی قبول کنے، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان بیارت، ہما پیم کہ ایمان حق۔ یہ نہ زانت کہ اللہ وتی رسول سرا چی نازل فرمائیت۔ و اے نہ زانگ پرایا یک حسابیا میاری خبری انقدر نہیں کہ انکہ پہ شہر نندوکیں مردمان کہ شپ و روچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گندن تو ہما مردمان ہم گندن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان تہا نشتگن۔ چہ آیاں ہر یکی وتی جاہا پہ اللہ رسول حق و راست بوگ ءِ یک نشانی ہے۔ حضرت بلال ءَ بچار، حضرت سلمان فارسی رضی اللہ عنہ ءَ بچار کہ ادرا ہنچیں مردم بوتگن کہ کپان و لیٹان و تیلانک وران و تا ادا آہتا و سر بوتگن۔ واللہ علیم حکیم۔ و اللہ ذات ہر یک چیزے ءَ را سر پورا یا زانوکیں کہ کئے چی و کئے چی نہ، کئے کجام فکر ءِ تہا ایں و کئے کجام جہلانکی ءِ تہا گرفتار ایں۔ ہاں، اللہ ءِ کار پہ حکمت انت۔ پمیشا اللہ رب العزت وتی بندہ ءَ را گوں اولی شترگ ءَ و اولی لگوشگ و اولی گناہ ءَ وتی بندہ ءَ نگیفت و عذاب نہ دات۔ مہلت و موقع دنت۔ پدا فرمان کہ ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما۔ شین ناسرپد ہم اشانی تہا کہ ہما زکاتی و عشری کہ شما چہ آیاں وصول کنے، چہ دیہاتیاں ہنچیں ہستنت کہ آ شمئے ای زکات و عشر و چلیکا کہ شما چہ آیانی گرت، آ اشرا پہ وتا یک جرمانہ ای خیال۔ حالانکہ آ چیزے کہ آئی نام زکات ایں، چہ نقد تہا بو، چہ حیوان تہا بو، چہ فصل و کشار تہا بو، آ یک عبادتے۔ چہ ہمشی ذریعہ انسان وتی مالا صاف و پلگار کنت و پہ نوکیں فصلہ آرا تیار کنت۔ و اللہ وجنودی خاطر یک چیزے کہ تقدیم کا، اللہ فرمان کہ یمحق اللہ الربا ویربی الصدقات۔ ربا و سود آ انسان مسلمان مال چہ بن و بنچک گوجان و گار کنان و ریزینان و ساڑینان کنت و ختم کنت۔ و صدقہ و خیرات کہ آئی اولی قدم زکات ایں، آ رودینی ہمیں مال مزن کنت و دنت۔ بلے آ آرا غرامتی سر۔ اے دیہاتی اشرا یک غرامتی کن پہ وتی سر کہ اے یک جرمانے بی، اے روچا کجا ہتاں سالی کہ پس بدے، اے فصلہ بدے، آرا بدے، اے چیزا بدے۔ یتخذ ما ينفق مغرما۔ اشرا خیال کن چیزی کہ خرچ کن، اشرا یک جرمانہ ای کن پہ وتی۔ ٹیکس کن۔ و ہمے سببا وجنود نہ انت چہ شما پہ دل راضی نہیں، یتربص بکم الدوائر۔ اے ہم چو ہما منافقانی پیما زمانگ حادثاتانی وداری انت کہ بارے کدیں بلاہ نعوذ باللہ شما سرا بیت۔ بلے فرمان کہ بلاہ شما سرا نہ، علیہم دائرۃ السوء۔ اے تباہی ءِ چکاس و گچل گردان و پیداگین و ہمانی جند سرا کپی۔ شمارا اللہ چہ اے گورجن و چہ اے گٹ و گران گوازینتا۔ شمئے کار خیر انت۔ ہمایانا شمئے گورا آیگ لوٹیت و شمئے پیما بوگ لوٹیت۔ اگر نہ بنت، پر آیاں بغیر تباہی دگہ ہچی نیست۔ واللہ سمیع علیم۔ اللہ ذات انت کہ ہر چیز سر پورے اشکنوک انت و سرجم و سر پورے زانوک انت۔ نی چیزے کہ آرا وجود بہ بیت و آئی اول تا آخرا اللہ ذات آرا مزانت و آئی بابتا اللہ آرا یک قدرتی و یک علمی ببیت۔ اے پیمیں چیز ہچ نیست۔ گڑا آ بیچارگیں منافق وقتی کہ اے خیال کننت کہ ما پہ ہمے ترتیبا وترا رکینت کنیں، یا ہما دیہاتی ناسرپدیں، بے علم و کم زانتیں کافر و منافق اگر چنیں چیزے خیال کنن، چیزے نتیجہ پہ کلن نیت و نتیجہ ہمشی کہ علیہم دائرۃ السوء۔ ہمے سکی و سوری، ہمے مصیبتانی دیم گوں ہمایانی جندا انت۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔